السلام عليكم ورحمة الله. إذا اليوم مع نموذج للفرض رقم واحد الأولى إعدادي مسار دولي. إذا هنا نتعلم كيف ننجز العمليات، وبشكل عام هذوما الأسئلة اللي غيكونوا في الفرض الأول إن شاء الله بإذن الله. دونك ليكزارسيس 1 effectue les calculs suivants. دونك عندنا هذا النوع من العمليات. إذا عرفنا في الدرس بأن l'enchaînement des opérations كتقول لي دائما entre parenthèses هو الأول، من بعد الضرب والقسمة، ومن بعد بلس والموان، يعني لاديسيون لا سوستراكسيون. هنا الملتيبليكاسيون لا ديفيزيون. هنا اونتر بارونتيز، ملي كنقول اونتر بارونتيز راه معاهم لي كروشي حتى هما تيسابقوا بحال لي بارونتيز. تري بيان. دونك هنايا باش نهزو هاد العملية هادي، دونك 4 بلس 15 ديفيزي بار 5 موان 1 فوا 8 ديفيزي بار 2. اذا نتوما يمكن لكم تنقل العملية ومن بعد توقف الفيديو دير الانجاز ديالها وشوف التصحيح. يعني هنا باش تتعلمي مزيان كيفاش تنجز العمليات وباش تتعلم كيفاش تنجز العمليات. جيد. اذا هنايا عندي بلس، عندي ديفيزيون لا ديفيزيون، يعني لاديسيون لا ديفيزيون، سوستراكسيون، ملتيبليكاسيون لا ديفيزيون. قلنا يسبقوا لي اونتر لي زونتر بارونتيز لي كروشي، هنا ما كاينينش. دونك هنا نشوف الملتيبليكاسيون لا ديفيزيون. دونك كاينه هنا غتسبق، حيت لا ديفيزيون والملتيبليكاسيون كتسبق اللي جات الاولى في لا لين. دونك هذه هي اللي سبقت الضرب. دونك هنايا شي الاخر كنكتبو عادي، غنجي هنا غنحسب هاد لا ديفيزيون. دونك هنايا 15 ديفيزي بار 5. اذا هذه هي اللي غتحسب الاولى. دونك هنايا 15 ديفيزي بار 5 قسمها تعطيني 3، وشي الاخر كنكتبو، يعني ندير ايطاب بار ايطاب. دابا عندي بلس الموان الفوا عندي لا ديفيزيون. دونك شكون غيسبق؟ كاينه الملتيبليكاسيون لا ديفيزيون هما اللي كيجيو في الرتبه الثانيه، كتسبق اللي جات الاولى. دونك الملتيبليكاسيون، دونك 4 بلس 3 موان، هنا غنحسب هادي. دونك 1 فوا 8 هي 8 ديفيزي بار 2. مزيان. هنايا عندي لا ديفيزيون ديما هي اللي كتسبق، اذا هي اللي غنحسبها، وشي الاخر تنكتبو كما هو. دونك 8 ديفيزي بار 2 هي 4. دابا بلس والموان شكون اللي غيسبق؟ هما جاو في مرتبه وحده، كتسبق اللي جات الاولى. دونك 4 بلس 3 هي 7 موان 4، دونك غتعطيني هي 3. تري بيان. غندوزو لبي. دونك يمكن نديرو الانجاز غير هنايا مباشره. دونك هنايا عندي 19,01 موان 7,5 فوا 2 moins 13,02 fois 2,3. دونك هنايا قلنا اونتر بارونتيز هو اللي كيسبق، دونك غنخلي الكروشي وغنحسب اونتر بارونتيز. دونك 19,01 moins 7,5. دونك هنايا غندير لوبيراسيون ديالي موان، هنا ديما 7,5. دونك هنا 1 moins 0 هي 1، هنا 10 moins 5 5، 9 moins 8 صافي 1، وهنا دونك غنكتب هنايا 11,51 فوا 2 moins 13,02 فوا 2,3. غندير هنايا لي كروشي، ديما كيسبق بين لي كروشي هو الاول، كاين فيها الضرب وكاين فيها سوستراكسيون. دونك غنسبق الضرب، دونك غنضرب هذا في جوج، اذا ها هو نضربو في جوج. دونك 2 10، 2 fois 1 2 plus 1 3 et 2 عندي 1 2 1 2. دونك 23,02 moins 13,02، وغنخلي الكروشي لان باقي ما كملتش داكشي للوسط. هنا عاوتاني لي كروشي بيناتهم هما الاولين، دونك غندير هاد العمليه هادي. دونك 23,02 moins 13,02، دونك هنايا 0,0,0,1. دونك 10 فوا 2,3. هنايا بلا ما ندير العمليه، لان ملي كنضرب في 10 كنزيد الفاصله برقم، دونك تعطيني 23. تقدر دير العمليه ولا تاكدوا. Très bien, l'exercice 2. Donc, calculer les expressions suivantes avec deux méthodes différentes. Donc, هادو غنحسبهم deux méthodes. الميثود الاولى هي غندير العاديه، كنسبق داكشي على حساب القاعده.
دونك عندي هنا اونتر بارونتيز كيسبق هو الاول، اذا هذا غنخليه وهذا غنحسبو. دونك 25 moins 2,1 هنا غنزيد 0. دونك 10 moins 1 9. 5 moins 3 2 et 2. دونك غتعطيني 22,9. دابا غنضرب هذا في هذا. دونك بالنسبه للضرب الوضع كما وضعتي ماشي مشكل. دونك هنايا تعطيني 63. هنا 14 20. هنا 14 16. هنا غتبقى 9 2 2. دونك 3 9 8 3 1 1. دونك غتعطيني 389,3. تري بيان. لا دوزيام ميثود هي اللي درتو ديال ديفلوبمون توزيع. دونك كندير هذا في هذا 17 فوا 25 موان عاوتاني 17 فوا 2,1. دونك هاد الديفلوبمون هذا كاين اللي دارو في الدرس الاول مع هاد العمليات، وكاين اللي ما داروش لان عنده درس بوحدو. دونك غندير 17 فوا 25. دونك غتعطيني 35 5 8. 14 2 3. دونك 5 12 4. دونك 425 موان عاوتاني هنا نفس الشيء غندير الملتيبليكاسيون، لان الملتيبليكاسيون كيسبق والملتيبليكاسيون من بعد في الاخر هو اللي كيجي سوستراكسيون. دونك هنا غتعطيني 7 1. هنا غتعطيني 14 2 بلس 1 3. دونك 7 5 et 3. عندي 1 غندير 1. دونك 35,7. دابا غندير لا سوستراكسيون. دونك 425 moins 35,7. دونك هنايا j'ajoute le 0. دونك 10 moins 7 3. 15 moins 6 9. 12 moins 4 8 et 4 moins 1 3. عندي 1. دونك 1. دونك هي شحال 389,3. 389,3. دونك لا ميم ريبونس غير بطريقتين مختلفتين. تري بيان. نشوفو دابا ليكزارسيس 2. دونك هادي عرفناها في لي فراكسيون في الدرس ديال لي فراكسيون. دونك هنايا 7 فوا كومبيان تعطيني 21 فوا 3. دونك حتى هادي فوا 3 غتعطيني 24. هنا 5 فوا كومبيان تعطيني 35 فوا 7. دونك 9 فوا 7 غتعطيني 63. هنا 12 فوا كومبيان تعطيني 3 امبوسيبل. دونك ديفيزي بار كومبيان تعطيني 3. دونك ديفيزي بار 4 بحال الاختزال، بحال هذاك الاختزال باش مقسوم على 4 3. اذا انت هنا غنقسم على 4 غتعطيني 9 بحال درت الاختزال. La deuxième question, compléter avec inférieur ou bien supérieur. أصغر ولا أكبر. دونك هنايا القاعدة شنو كتقول؟ كتقول إلا كان عندي لو ميم نيميراتور بحال كنجي نشوف التحتانيين لي دينوميناتور اللي صغير راه هو الكبير. هنا لا ميم شوز ولكن هاد المرة عندي لي دينوميناتور هما اللي بحال. هنا كتقول لي القاعدة إلا كانوا التحتانيين اللي بحال ملي تشوف الفوق الكبير. دونك 1.8 على 2.5 هذا هو الكبير. إذا إلا كانوا الفوق اللي بحال مقارنة التحتانيين الصغير راه هو الكبير. أما إلا كانوا التحتانيين بحال وقارنة الفوق الكبير راه هو الكبير عادي. هنايا 103 سور 67 مع 1. دونك هنايا القاعدة اش كتقول لي بالنسبة ل 1؟ إلا كان النيميراتور كبير على الدينوميناتور راه حتى الكسر كبير. يعني إلا درنا مثلا بشي حاجة تفاح مثلا شحال جا 103 تفاحات قسمناهم على 67 شخص غاديهم تفاحة لواحد وكثر، يعني كثر من واحد. هنا كومباري لي فراكسيون. هنايا 5 sur 3 et 1 sur 7. هنا ريبوندي ديغيير لا فوي، يعني خصنا نقلبو الورقة ونجاوبو هنايا. دونك إلا بغيت نكومباري هي نقارن. دونك 5 sur 3 1 sur 7. دونك هنايا خصني نوحد المقامات. اذا هنايا بحال غندير عمليه الجمع ولا الطرح. دونك كندير
5 fois 7, 35. Ou 1 fois 3, 3. Ou 3 fois 7, 21. إذا دابا عندي لو ميم دينوميناتور، غنقارن البسطين لي نيميراتور. 35 هو الكبر، إذا هذا هو الأكبر. دونك هذه العملية توحيد المقامات. Très bien. نمشيو l'exercice 3. Donc, effectuer les opérations suivantes. عندي 7 sur 27 وعندي 5 sur 27. Donc هنا عندي le même dénominateur غنحتفظ به وندير 7 moins 5. Donc هي 2 sur 27. هنا ما عنديش بحال بحال، دونك غنوحد المقامات. دونك عندي هنا 8. دونك 2 fois combien تولي حتى هي 8. دونك fois 4. إذا حتى هذا fois 4 باش يولي 8 توحيد المقامات. دونك 13 sur 8. هنا 20 sur 8. دونك هنا عندي بحال بحال غنحتفظ به ونجمع 13 زائد 20. دونك هي 13 زائد 20 هي 33. هو غير قابل للاختزال. Très bien, on passe à l'exercice 4. On considère la figure suivante. Donc عندي هنايا هاد la figure هادي. La première question, complétez avec appartient ou n'appartient pas. تنتمي ولا لا تنتمي. Donc F مع OB. إذا إلا شفنا F هنا دومي دغوات محدود من جهة O وبرولونجي من جهة B. إذا من O في اتجاه B، يعني من O لهاد الجهة. واش كاينة F؟ ما كايناش هنايا F جات ورا دومي دغوات. دونك هنايا n'appartient pas. غنمشيو ل C مع لا دغوات دي او. دونك نشوفو لا دغوات دي او واش فيها سي. دونك دي او هاد لا دغوات كامله كاينه فيها سي. دونك هادي ابارتيان. اي مع سيغمون ا بي. دونك غنشوفو غير سيغمون ا بي محدوده الطرفين، يعني من ا ل بي لهنا. واش كاينه اي؟ ما كايناش هنايا في هاد سيغمون هادي ما كايناش. دونك نابارتيان با. دي مع دومي دغوات او سي، يعني من او في اتجاه سي. من او اتجاه سي لهاد الكابل هو دومي دغوات. واش كاينه دي؟ اذا نشوفو هنايا كاينه دي. دونك appartient. Complétez chaque phrase par le mot qui convient. Donc هنايا le point d'intersection des droites AC et BD، نقطة تقاطع les droites AC و BD. et donc نشوفو AC و BD. اذا AC و BD فين كيتلاقاو؟ في O. Donc هنايا E O. Les droites BE et CE sont BE هذا و CE هو هذا. Donc BE و CE angle droit, donc perpendiculaire, sont perpendiculaires. perpendiculaire هذه E S. يعني في الدرس هذا خصنا نحافظوا غير perpendiculaire parallèle séquente ونحافظوا appartient ou n'appartient pas. هذا هو الدرس. Les droites BC ou AD sont BC ou AD. donc شوفوا BC و AD. BC هذا و AD هذا. donc هنايا BC و AD sont parallèles. إلا خدنا الكوس ورسمنا عليهم شي عمودي عليهم راه غنلقاو عمودي عليهم بجوج. donc sont parallèles. donc BC و AD sont parallèles متوازيان. parallèles. Les droites AD et DC sont نشوفوا AD و DC. AD و DC donc متقاطعين ولكن ما كايناش angle droit. donc séquente. sont séquentes متقاطعين. le point I est du segment DC. donc I بالنسبة ل DC. donc DC هو هذا و I هي هذه. دونك دار ليا نفس الرمز هنايا بمعنى ان دي اي قد اي سي. اذا اي هي الميليو ديال دي سي، المنتصف ديالو جات في النص ديالو. دونك لو بوين اي لو بوين اي اي لو ميليو
du segment DC. Et enfin, les points F, O et B sont des points F, O, B. F, O, B. Donc, جاو في la même droite. ملي كيجيو في la même droite كنسموهم alignés مستقيمية في نفس المستقيم. Ce sont des points alignés. إذا هذا هو الشكل الفرض اللي غيكون عندكم في كأول فرض إن شاء الله. إذا نتمنى أنكم تكونوا قد استفدتم، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.